مکران ءِ ریاست ءِ یک گونڈیں بیپاری شہر پسنی ءَ کودا ابراہیم بلوچ ءِ بچ کودا درا خان بلوچ ءِ لوگ ءَ یک انچیں شخصیتے 1913 ودی بوتگ۔ کسا نہ زانتگ کہ اے چک نہ ایوکا برصغیر پاکستان و ہندوستان ءَ بلکیں سرجمیں دنیا ءَ اللہ رب العزت ءَ ہما شرپ نامداری بخشتگ کہ اے تاریخ ءَ روچے مروچی شموشگ نہ بیت و مروچی آ حاجی محمد اقبال بلوچ ءِ نام ءَ پجارگ بیت۔ حاجی محمد اقبال بلوچ بندات ءَ چہ محنتی و ایماندار، انسانیت ءِ جذبگ ءَ چہ چکار ات، پرچا کہ آئی ءِ تہا ہما تیوگیں قابلیت بوتگاں کہ یک قابلیں مات و پتے وتی اولاد ءَ دئینت۔ گوشنت کہ واجہ انچیں شخصیت ءِ مالکے بوتگ کہ سرجمیں مردم آئی ءَ چہ باز اثرمند بوتگاں۔ پسنی ءَ وانگ و زانگ ءِ آسراتی آ وہد ءَ نہ بوتگ، بلے ایشی ءَ ابید ہم آئی ءَ وتی وانگ و زانگ ءِ سرا ہاسیں دلگوشی داتگ، تانکہ آ مہذبیں چاگرد ءَ وتی ہاسیں جاہے جوڑ بہ کنت۔ دنیا ءِ تہا باز انچیں مردم باں کہ آئی یک لائف اسٹائل بالکل جدا بی چہ عام مخلوق ءَ۔ اور آئی تہا قدرتی طور پر یک انچیں خصوصیت پروردگار ءِ نیمگ ءَ چہ بی کہ آ یک مطلب آرڈینری مردمے نہ بی، یک عام مردمے نہ بی۔ آئی تہا خداداد صلاحیت باں کہ آ آئی شخصیت انگا بہتر اجاگر کنا، آئی کوالٹیز ءَ را شارپ کنا، آئی فکر ءَ شر کنا، آئی زانت ءِ توکا گیشتر چہ گیشتر اضافہ کنا۔ انچو محسوس بی کہ آ مردم ءِ تہا جستجو گیشتر چہ گیشتر ایں۔ آئی آ لوٹی کہ ہر وقت ما بزاناں، منی زانگ ءِ جو کیلکولیشن یا کم مہ بی، ہر وقت آ گیشتر چہ گیشتر زانگ ءِ کوشش کن، سمجھگ ءِ کوشش کن، غور و فکر کنت۔ تو ہمے مردم آ چارتا دنیا ءِ تہا کہ ہمے مزنیں مزنیں مردمانی نام ءَ بگرے، تو آئی یک فکرے، غورے، ہر وقت چاگرد ءِ تہا ہر نیمگ ءَ آئینی ذہنی فکر ہمکا باز بوتا کہ آ درا چیزاں ملائینی تو یک بہترین شخصیتے بیتی۔ تو ما ہمے سرپداں کہ حاجی محمد اقبال بلوچ صاحب یک تمام ہما خصوصیت آئی تہا موجود ایں، جو یک لیڈرشپ ءِ توکا بیگ لوٹی، جو یک ویژنری ءِ توکا بیگ لوٹی، جو یک زانتکار ءِ توکا بیگ لوٹی، جو کہ یک فلاسفر ءِ توکا بیگ لوٹی، جو کہ یک ہما مردم ءِ تہا بیگ لوٹی کہ آ مردم دگہ مردمانی واسطہ مشعل راہ بہ بیت۔ شخصیت ءِ یک میجر رول ایں۔ شخصیت انسان ءِ شر بی، ایماندار بی، دیانتدار بی اور ہارڈ ورکر بی، محنت کش بی، اللہ ءِ سرا آئی بھروسہ بی تو ڈیفینیٹلی آئی ہر کار شر بی۔ تو ما سمجھاں کہ یک آؤٹ اسٹینڈنگ پرسنالٹی ات اور یک فرینڈلی پرسنالٹی ات اور خیال کنوک والا پرسنالٹی ات۔ تو ما خوش نصیباں کہ آ منی پس بوتا اور ما آئی چکاں۔ اے تو لیڈر بوتگاں، اے بردباریں مردم بوتگاں اور نامی گرامی مردم بوتگاں اور یک قوم پرست مردم بوتگاں، قومیت قوم پرستر بوتگاں اور غریب نوازے بوتگاں۔ کسے غریبے گربہ آئی کرا شتا تو آئی باقاعدہ مدد کتگی۔ حاجی اقبال ءِ جند بلاہیں مزنیں مردمے بیتا، پرچا کہ ما ہمے زانیں کہ مئے علاقہ کوسٹل ایریا، خصوصاً اورماڑہ، پسنی، گوادر، جیونی، اے علاقہاں ابید چہ حاجی اقبال ءَ دگہ مردم باز بیتا، مزنیں کہدا بیتگاں، میر بیتگاں، بلے چو کہ حاجی اقبال ءِ نام ءَ، آہانی نام چو نہ ایں۔ اے علاقہ ءِ گیشتریں مردم وتی زمانگ ءَ آ مردم، بلکہ انیگیں مئے دور ءِ مردم درو حاجی اقبال ءَ زاناں۔ حاجی محمد اقبال صاحب انت کہ آ کہ شہ وتی علاقہ ءَ در کئیت و وقت ءَ چیلنج کنت، رو یکے ہما دود و ربیدگاں، انچیں دود و ربیدگ دیما بینت کہ مثال کہ یک وقتے شہ مخلوق گوشی کہ وتی زاگان ملا، مثال ملا گوشتن کہ وتی زاگان اسکول ءَ مہ وانینیت۔ تو جوان نہ ایں۔ تو انچیں مردم بوتگ انت کہ اشی ملاہانی چیاں سر گوستگ انت و دیما گوستگ انت و شتگ انت و دگہ شہران و دگہ ہما شہران کہ آ شہر دیما شتگ انت۔ واجہ حاجی اقبال ءِ بارہ ءَ یک گپے جناں کہ آ گپ گوں مردمگری ءَ سیادی کاں۔ گوادر ءَ یک بکالے استا کہ گوادر ءِ بکالانی سرا دمو مل آئی ءِ نام ءَ، آئی ءَ بازیں جائیدادے استا گوادر ءِ شاہی بازار ءِ تہا۔ آئی ءَ استیں ہمے مجبوری ءَ آئی ءَ شت واجہ حاجی اقبال ءِ گورا کہ منی اے جائیداداں، اے سامان ءَ اشاں بزیرے، من رواں۔ گڑا واجہ حاجی اقبال ایشی ءِ ہمے بازار ءِ، گوادر ءِ شاہی بازار ءَ ہمے دکان باں، بازیں دکان باں، منی خیال ءَ 20 دکان و بیتگ اتاں، انگا استاں۔ اے با کتاں دمو مل ءَ۔ بلے پدا دمو مل ءِ دگہ براتے است، روچو مل و دگہ آئی ءِ مردم است اتاں۔ آیا رندا کمو اعتراض کو۔ وقتے حاجی ءَ معلوم بی کہ مسئلہ اشیں، گڑا حاجی ءَ اے لوٹائینتاں۔ حاجی ءَ گوشت کہ ما اے جاگہ بایا زرتگاں، بلے اے شمے چیاں، اے شما چو گپ جنگا ئے کہ دگہ برات و دگہ مردم استاں، منی اے جاگہ ہرچی استاں، من شمارا پدا واتر کنانے۔ و منی خیالا اے یک مزنیں اخلاقی و مردمگری ءِ یک مزنیں مثالے کہ آئی ءَ اے جاگہ واتر کتاں۔ آئی ءِ دگہ یک براتے استا روچو مل و آئی ءِ چک استا موہن لال، آ مئے سنگتے بیت، ہمدا بیران بیت۔ گڑا آیاں گوشت کہ حاجی صاحب، کہ تو اکریں نیکی کنگا ئے، ہمے دکان کہ بازار ءَ، شاہی بازار ءَ ترا گونے، رندا پی آئی اے آفیس بیتا، اے جاگہ چونکہ تو مارا پیسہ داتا، اے جاگہ تو بزیر۔ گڑا ہما جاگہ حاجی ءَ دراہیں اے دکانانی پیسہ داتگ اتاں، بلے آئی ءِ اخلاق، آئی ءِ مردمگری ءِ اے حالا کہ آئی ءَ بکالانی گوما ہم انصاف کت و آئی ءَ جاگہ داتنت، مرچی چوشیں مردم نے۔ قومی سوچ نہ بئیگا چہ کراچی ءِ پشتا ما باز بیک شتگیں، ہمے واسطہ کہ ما قومی سوچ ایر نہ کتگ۔ بلے اے واجہانی دیوان ءَ ہمے گپ ءَ کہ قومی سوچ ءِ حوالہ ءَ کار کنگ بہ بیت، ایمبولینس بہ باں یا دگہ انچیں سوشل ویلفیئر کار بہ باں، اشانی واسطہ فنڈ جمع کنگ بہ بیت۔ لیکن مستریں ءَ چہ مستریں ہما دیوان توکا واجہ حاجی اقبال ءَ 20,000 ءِ اناؤنسمنٹ کو، ارلی ایٹیز ءِ گپ ءَ، ارلی ایٹیز ءَ 20,000 یک مزنیں ویلیو ءَ۔ آئی ءَ چہ رند ما شتیں واجہ ءِ کرا نشتیں، ما دگہ مئے سنگت، تو ما گو واجہ شاباشی، شما ہستیں یک شریں حب و واہگے اظہار کو، تو درستاں چہ گیشتر قربانی دئیگا تیار ہے۔ تو آئی ءَ گو شما نزانے اقبال ءَ، شما کار بکنے، حاجی اقبال شما پشتا، اے ہچ نہ آں۔ اشاں چہ ما 10 گنا زیادہ بھی شما مدد کت کناں، بلے شما کار بکنے، قوم واسطہ کار بکنے، ما حاضر۔ منی نام محمد اقبال بلوچ ہے۔ من حاجی محمد اقبال بلوچ ءِ نواسگ ءَ۔ اور حاجی محمد اقبال بلوچ ءِ زند ءِ بارہ ءَ ما کچھ پرسنل منی ایکسپیرینس تو نہیں، مگر من ہمے لوگ ءَ مزن بوتگاں اور من جو فیملی ءَ چہ جو ہر چیز سکتگاں، آ جو مئی مزن جو ہر چیز کتگ اتاں، کہ کوئی بھی انچیں کار بہ بی، کہ کوئی عید سرا کوئی سیلیبریشن بہ بی یا کوئی بھی سیلیبریشن بہ بیتیں، تو آ جو استیں آلویز ریفر کتگ اتاں کہ اے ما پمشکا کنگ ءَ، بیکاز حاجی محمد، مطلب مئی جو پیروک ایں، حاجی، منی جو نانا بی، آئی ءَ جو استیں اے کار کتا بوتا۔ تو بیسیکلی جو من وتی مزنیناں کنگ ءَ چارتگاں کہ آ، اور آئینے ریزن ہمے بوتا کہ منی پیروک ءَ کتا بوتا، تو آ کار جو استے منا سک انسپائر کتا۔ ما حاجی محمد اقبال بلوچ ءِ نماسگ آں۔ منی نام ارسل دودا بلوچ ایں۔ ما جو وتی پیروک حاجی محمد اقبال بلوچ ءِ بارہ ءَ اشکتگاں، وتی پت ءَ چہ، وتی ناکوان ءَ چہ ہمے اشکتگاں کہ آ یک باز مزنیں شخصیت ات۔ آئی ءَ جو استیں وتی راج ءِ مردمانی خیال ات۔ اور ما اے گوشگ لوٹاں کہ حاجی محمد اقبال بلوچ یک باز عظیم اور روشن خیال شخصیت بوتگ۔